وستلقون ربكم ان پچھو کھڑا گا سن رو العالمین زندہ ربار ان قریب میرے اوپر ور دیوارس فیسالکم من اعمالکم تو ان اعمال متعلق کر وہ سوال پروردگار یہ کیا سا دنیا سا در شکر مس تف متعلق رسول ذات ذل جلال حضرت اللہ کاش کہ رب شو انه علیم بذات الصدور ربنا قرب بيان ونحن اقرب اليه من حبل الوريد نوجوانو خيال چھن ان کے شن نوجوان ہن اموات دو خود دو جاد غسان یمن گنہ اندر شو یمن اعمال سیان اندر شو تمن متعلق کر وہ پرسکور پروردگار نوجوان اسما چھ خیال مش موبائل چلاوا مش خفیہ اکاؤنٹ مش لاکڈ اکاؤنٹ مش پنن اتھس حفاظتی سامان تھم مش کام وچا ویڈیو کیمرا چلاو گے سگارا سندر چھکا تو افسا سندر چھکا تو دکان اس پر چھکا سب پنیا علاقہ نبر چھکا سوری انی برو ان کو بلا لے فیسالکم انا کل اولائک کان ان کو مسئولا ہر کوئی متعلق یہ پرسدار کرنا اگوئے مگر بیا کرو بلال میں بیان یوم تحدث اخبارها تم دو دی نہیں خبر زمین زمین دی خبر زمین کو ٹکڑا یا زمین کے ٹکڑا اس کا یا کمرہ سندر غلط راست فرمت اس کمرے دی گواہی لب دی نہیں گواہی موبائل دی گواہی اچھ دن گواہی زنگ دن گواہی کھور دن گواہی اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم سورہ یاسین اسند رب العالمین کرن بیان تنگو تراب تو ہنجن چاڈن مہر سم مہر وقت تھو اس گس بند سمن حق اچ افس چ چلا حق اچ فصیح اللسان زبا مگر اس گس بند رب کرن بیان یوم نختم على افواهم وتكلمنا ايديهم چون اچ کرنا وبکات اچھ دی گواہی ربا ایم کس غلط کام کرے وارجلهم بما كانوا يكسبون خور دین گواہی کوکر کو یہ پکا مسجد کو یہ پکا درزگاہ کو یہ پکا دین کام کو یہ حرام کام کو پکا یہ ماچ دین گواہی یہ ماچ کات کات غلط کام اندر گئی مطلع او چھ دین گواہی اس کیا وچھنا ہے ہر کا چیز دی گواہی یہ چیز اس کی زمین کے شکل اس پر غلط ایسا کرما سو زمین اس ٹکڑے بنی تے گواہ تم پت کیا وے انسان دے ہے یہ کیسا دلی ساری چیز گوا ساری چیز گواہی دیوان او ایشو فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وستلقون ربکم سکر جلدی رب سود ملاقات فیسالکم عن اعمالکم تی اعمال متعلق پرسنا پرسگار کر